السلام عليڪم. وعليڪم سلام رئيس پوزٽ خان ٻيو مڙئي خير اڄ ڀلا منهنجي اوطاق تي. اٿئي نه رئيس آن مان وڏو آن پوزٽ خان. اٿئي نه سڄو اچ ٻيهر اچ. السلام عليڪم. وال ڊگهو سلام ٽو ٽيمپو ته ڏي رئيس پوزٽ وارو. پڙهان پر چيائين هاڻي اصل ڳالهه اها آهي. ان تي ته جلال جوڳي چيو آهي نه. هاڻي ڳالهه ٻڌ نه. اتان سولو ۾ کڻيس. السلام عليڪم. وعليڪم سلام رئيس پوزٽ خان ٻيو مڙئي خير. هي هي تميز آ هي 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 عزت آ رئيس پوزٽ خان منهنجو نالو آ تون جو مشير آهين هڪ ٽڪ هڪ جو ۽ ويهي ڪري هٿو ڏين. رئيس هاڻي ڪير اٿي هيڏو ڊگهو آ تون وري تو سان ملڻ جي لاء جڏهن ٽيبل تي چڙهي بيهان مان جڏهن. ها تميز اها اٿئي نه. تميز اها اٿئي نه. بس هاڻي ٻيو مڙئي خير، ڪيئن اچڻ ٿيو آ اڄ منهنجي اوطاق تي؟ مون کي حڪم ڪريان مان هليو اچان، ڇو جو مان پاڻ تنهنجو مشير هان، اسان کي پنهنجا پلاٽ هن، پنهنجا بنگلا هن. پاڻ پچائين اهي پلاٽ بنگلا سڀ مون مان ٺاهيائين نه، منهنجا ته ترا ڪڍيائين نه، فيصلي ۾ ٽوٽ وجهي ڪري پاڻ بنگلا ٺاهيائين، اسان کي ته وڃي هاڻي لانڍين تي بچايائين جهوپڙين تي. رئيساڻي الله جو شڪر آ اهڙي ڳالهه ناهي، اسان کي پنهنجون گاڏيون هن. پنهنجا بنگلا آهن. پنهنجا بنگلا پاڻ ٺاهيا آهن اسان. پاڻ ٺاهيا آهن بيماني تي ڏٽا پوسي تي پڙهان پر چيائين. هاڻي ڏسو نه انهي تي ته جلال جوڳي چيو آهي نه. ڇا؟ چي مليا دوست اهڙا تباهي مچائي ويا. اسان هون اتي ماڻهو بنگلا ٺاهيا گاڏيون وٺي ويا. اهو رئيس مان سمجهان ٿو چيو ته جلال جوڳيء پر شاعري ممتاز مولائيء جي آهي. هاڻي ڪنهن جي به آهي پر ٺاهي ته توتي سين نه پڙهان پر چيائين. هاڻي ڳالهه ٻڌ. ها رئيس حڪم ڪر ڪيئن اچڻ ٿيو آ. پئسا سڄا جيڪي هيا فيصل ۾ مون کي ته ڪنگال ڪري ڇڏيئي. پاڙان پچائين. هاڻي ٿورو گهڻو بچو آ گهر واري چيو اهو به تون فيصل ۾ وڃائيندين. هاڻي ڪا گاڏڙي وٺي اچ سٺي. گاڏڙي معنيٰ اها جيڪا ٽڦٿي هوندي آ جنهن تي هٿ سان هلائبو آ ائين. اڙي ڪار جي نالي ٿو چوان ٽڦٿي ڇا مان معذور هان ڇا پينندس. الائي مان سمجهيو شايد شان فلم جيڪا اميتاڀ واري هئي جنهن ۾ هوندو آ هو آتي جاتي هوئي مين سب ڪي نظر رکتا هون، نام پوزٽ هي ميرا مين سب ڪي خبر رکتا هون. اهو ڪلام چوندو وتين. فري ٿي ويو آهيان گهڻو مون سان تون ٽڪي هڪ جو مشير آهين وري مون سان تون ائين ٿو ڳالهائين پيو. معنيٰ هاڻي گاڏي وٺڻي آهي. گاڏي وٺان ته ڪا سٺي ڪا اٿئي نظر ۾ ڪا سٺي ته مان جيئن معنيٰ گاڏي تي ڪاٿي وڃان ته چون واهه واهه پوزٽ خان آيو آهي. گاڏي معنيٰ هلائيندين ته پوء ان ۾ ٽيپ ۾ گانو ڪهڙو هلائيندو ويندين. چل ڇائيان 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 چل ڇائيان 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 مڌ پوزٽ تنهن تي پئيان پوزٽ جي پير جنهن تي پئيان ڪل ڇائيان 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 اهڙا سٺا گانا هلائيندوس نه. دل سي فلم آئي آ شاهرخ خان ۽ ملائڪا اروڙا ريل تي بيهي سر ويهي ڪري هرو ڀرو شعر جو وري وري ٿو تبصرا ڪندي ڪلاڪ ڪم جي ڳالهه ته ڪرين ئي ڪونه ٿو. پر اهو ته ريل تي گاڏو گاڏي چوندا آهن ريل گاڏي هئي جيڪا پراڻي دور جي گلزار. بابا هاڻي پوء مان ريل تي ٻڌندس ڇا؟ يار هاڻي الائي ڪير آن تون يار. پر تون ته ڪار ۾ هلائين تون ڪار ۾ هلائي لانگ ڊرائيو پي چل چل اهو ٺهندو. يار مون کي گاڏي وٺڻي آ ڇڏ چل چل. گاڏيء کان نظر ۾ آ، مون کي همراهه ٻڌايو ته تو واري مشير وٽ هڪڙي گاڏي بيٺي آ سٺي ۽ اها توکي وٺائي ڏي ته ڀلي ڳالهه آ. ڪهڙي گاڏي آ؟ گاڏي رئيس مون وٽ ته ڪونهي، هڪڙو دوست آ هيڏي وڪيل ڪالونيء ۾ ان وٽ گاڏي بيٺي آ، پر اهو گاڏي ڏئي ٿو تور تي. تور تي؟ تور واري گاڏي کي مان ڇا ڪندس؟ تور تي گاڏي نئين آ صفا 2021 ماڊل ٿئي، جي ايل I O يا يا يا. بليڪ ڪلر ۾ ٿئي، ڪاري ڪلر ۾. اهڙي گاڏي وٺان نه. ڪاري ڪلر جي گاڏي اٿئي باقاعدي انجڻ ڏنڊو. ها. انجڻ ڏنڊو آ تون گاڏي ڏسندين دل ٺري پوندئي صفا اصلي. يار واه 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 اهڙي گاڏي مون کي وٺائي ڏي نه ڪا ڀلي. هلون ٿا اها گاڏي ڏيکاريان. پر تور تي ڪيئن ڏيندو. اهو نئون هڪڙي اسڪيم ڪڍي اٿئون نئون سسٽم. پر مهانگي ڏيندو چاندي جي رقم ۾ تور تي ڏيندو ته پوء ته رقم وڃي الائي ڪاٿي بيهندي نه. ڪا رقم ناهي صرف اکرين 1,50,000 روپيا 1.5 لک روپئي ۾ گاڏي تنهنجي. ها. ها. 1.5 لک ۾ گاڏي ڏيندو جي لاء 2021 ماڊل. گهر جي گاڏي آ وڪيل صاحب آ صرف هتئون ڪورٽ ويندو آ ڪورٽ کان گهر ايندو آ هليل به ناهي گهڻي. ها. نئين گاڏي آ توکي هلي ڏيکاريان ٿو. 1.5 لک ۾. 1.5 لک ۾ پر نيٽ ڪيش ۾ ٿيندي. هڪڙي ڳالهه ٻڌاء بس هاڻي مشير پنهنجي جاء تي اهڙي گاڏي مونکي وٺائي نه تون منهنجو يار آن پڳ مٽ يار آن تون منهنجو. توکي مان گاڏي هلي ڏيکاريان ٿو. ها. اسان کي پنهنجا بنگلا آهن پنهنجا پلاٽ آهن پنهنجون گاڏيون آهن. اهڙي گاڏي ڏيکاريندومانء جو دل ٺري ويندئي. هاڻي ئي هلئونس ٿا، ويٺو هوندو گهر ڏي. ڏيڍ لک ۾؟ گاڏي ڏس پهريان تون گاڏي هلائي ڏس، نه وڻئي پوء چئجانء، پر پئسا نيٽ ڪيش ٿيندئي. ها هاڻي اها ڳالهه آهي، ڏيڍ لک مان ته 40 50 لک ڪرائي ويٺو آهيان گاڏي لاء. بس ۽ اها گاڏي تقريبن 30 35 لک جي گاڏي آهي ۽ مون کي ڏيڍ لک ۾ ملندي مان پئسا رکائيندس يار. ڏيڍ لک ۾ بس تون هاڻي ئي هلئونس ٿا ڏسون. هل هل متان کپائي نه ڇڏي. گاڏي ڏيکاريانء ٿو ان مهل ئي ڪاهه بس گاڏي. هل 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 اهڙي گاڏي مون کي وٺائي ڏي يار مولا حياتي ڏئي ڪا. رئيس گاڏي تون ڏسندين دل شيخ ڏٺي ٿي هي ته اڇي ڪلر جي گاڏي آهي يار. رئيس هوء جي ايل I آ ٽويوٽا ڪرولا هيء هونڊا سٽي آ. هيء اڇي ڪلر ۾ آهي. هيء ناهي، هيء ٿوري مهانگي آ. هوء توکي مان ڏيکاريان ٿو، ڏاڍي ڀلي آ. ڏيڍ لک. هيء ناهي. ها، اهو ڏيکار نه. ها، ها، ائين ڪر. ڀلا اڃا پري آ، ڪاڏي وٺي هليو؟ رئيس، گاڏيء وٽ پهچي چڪا آهون. ها. هيء گاڏي. No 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 no. هي گاڏي آ. بس نئين گاڏي آ ٻيو ڪو ڪم نه ٿس رڳو بس انجڻ پوندس شيشا نوان لڳندس ٽائر نوان لڳندس انجڻ ڏنڊو آ سيٽون به پوندس نيون ڪارپيٽ ٿيندي اسٽيرنگ پوندس وڌ ۾ وڌ نئين ٽيپ هڻائجان ۾ ٻڌندو وڃجانء باقاعدي چل ڇيان ڇيان لانگ ڊرائيو پي چل. ٻيو ڪو ڪم ناهي گاڏيء ۾. جڏهن اهي سڀ ٽپڙ ۾ نوان وجهون ته مان پران پڇان ته گاڏي ۾ آهي ڇا؟ ويسي گاڏي نئين ڪرڻي آهي نه، ڏيڍ لک ۾ ته اهڙي گاڏي ملندي نه. پران تون پتان توکي چيو ڪنهن؟ تو ڪنهن چيو ڏيڍ لک واري مون کي گاڏي وٺي ڏي؟ تون خدا تون پران. No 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 no.